باز هم به طبق روال همیشگی سوال صلوات دوم را جلیتر ختم بفرمایید. بسم الله الرحمن الرحیم. باز هم عرض سلام داریم خدمت شما حضار گرامی و بینندگان عزیز. امشب مصادف است با 13 شب از ماه محرم. امیدواریم خداوند بزرگ دعاها و عزاداری های شما عزیزان را مقبول درگاه خیش قرار بدهد. می آغازیم برنامه را با نام و یاد خدایی که ما را قوه نطق و بیان بخشیده است و آیات پاک الهی که توسط برادر گرامی آقای کرام الدین قرائت می شود. اجماعا صلوات. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا الله إن الله سميع عليم. يا
ولا تجهر له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم سپاس بسیار از جناب آقای کرام الدین، خداوند بزرگ بر توفیقات ایشان بیفزاید. حضار گرامی بینندگان عزیز، حال دعوت میکنم از آقای جعفر هاشمی از بخش جوانان جامعه اسلامی برای معرفی سخنران انگلیسی اجماعا صلوات. Assalamu alaikum, respected elders, scholars, brothers and sisters. Thank you for joining us for the 11th night of Muharram 2022 programs on this 13th night of Muharram. Before we get to tonight's lecture, we have a couple of announcements. AYC requires your year-round assistance and support. To those who have asked about how to get involved, we encourage you to get in touch with us through our social media pages at ACE Online or to speak to any ACE executives. ACE cannot function without you. Stay involved and give back to your community.
You can also support us financially by visiting afghancanada.com and selecting the donation link. Tonight, we will have a short English recitation after namaz here in the main hall, which will then be followed by a brothers-only discussion with Syed Hadi in the Ace Room. It is now my honor to introduce our esteemed guest speaker. We have been truly blessed to have respected Dr. Syed Hadi Kazwini with us for these 11 nights in Muharram. His knowledge and interactions have been very beneficial for our community, especially for our youth. Please welcome him to the stage for the final lecture of our Muharram 22 series by reciting a loud salawat for his well-being. Allahumma. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Sallallahu wa sallam alayka ya sayyidi wa ya mawlaya ya rasulallah. صلى الله وسلم عليك يا سيدي ويا مولاي يا أبا عبد الله يا غريب يا مظلوم كربلاء يا ليتنا كنا معكم سادتي فنفوز فوزا عظيما. قال الله تعالى في محكم كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. God says in the Holy Quran, Bismillah ar-Rahman ar-Rahim. And whoever holds in honor the symbols of God, such an honoring stems from the piety of the heart. Amanna billah, sadaqallahu al-aliyyul azim. Let us begin by enlivening our hearts and minds and our gathering with the salutations upon the Holy Prophet and his purified progeny. Sallu ala Muhammadin wa ali Muhammad. Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad. For the past 11, 12 nights, many of us attended the majalis, the gatherings to commemorate Aba Abdullah al-Hussein alayhi salam. These gatherings where we expressed our mourning, our grief, our sorrow. Many of us, we participated in sponsoring food and events in the name of Imam Hussein and the martyrs of Karbala. Many of us, we observed the various rituals associated with this mourning. We lamented, we wept, we cried, and we engaged in other rituals to express this grief over Aba Abdullah al-Hussein. We internalized the pain and the atrocities that are associated with the tragedy, the great tragedy of Aba Abdullah al-Hussein and his family and his companions. And observing Muharram and Ashura, these majalis,
and the mourning and the grieving that goes along with that, we sought the pleasure of God. We sought proximity, closeness to God. And we sought the intercession, the shafa'a of Muhammad wa al Muhammad salawatullahi wa salamuhu alayhim ajma'in. But now we have to ask ourselves, what comes next? What happens now? Ashura is over. The majalis are coming to an end. What's next? What do we do after this? And to answer this question, it's important for us to recognize that human beings, typically, we express three levels of reactions to any event. The first level is an emotional reaction. In most cases, when there's an event, whatever the event may be, the first level is an emotional reaction to this event. An outpouring, an emotional outpouring. If it's joy, we feel a sense of happiness, delight. If it's tragic, we feel a sense of sadness and grief. We react. Human beings were emotional. And it's a good thing to be emotional. That means that something is working. If you're not emotional, if you have no emotional reaction to something, whether it's happy or sad, that means something's wrong. So the first level is this emotional reaction. The second level often is an intellectual reaction. You've expressed your emotions, you've had your emotional feelings. After that, you begin to think. You begin to ponder. You begin to reflect about that event that you're experiencing. This comes usually after the initial emotional reaction. That's the second level, an intellectual reaction. And the third level is an active response, an active reaction. And that is when your emotions and your thoughts, they come forward and they produce action, they produce activity. How does this look like? Let's take an example to understand how these three levels, how they look like. Take the example of a car accident. May Allah protect you and your families and keep you all safe. Many of you have probably been involved in a car accident. Sometimes it's a minor car accident, right? But sometimes it could be major. You notice that we express these levels of reactions. The first is an emotional reaction. Someone hits you from behind, or God forbid, you hit another car, and the first thing that happens is this state of anxiety or fear, right? You begin to panic. You might get scared. You might be confused. This is the first level. The second level, what happens? You begin to think. Begin to think about what happened. Begin to contemplate. You look around. You begin to examine your surroundings. You look at everyone in the car. You want to make sure that everyone is okay. You start to process what happened. At first, you might not even process it. You might not even know what's happening. It's just an emotional, you might yell out. You might scream. You might cry. And then you begin to think. You begin to contemplate and think about that event. And then the third level is what? Is the level of action. You get up. You might get out of the car. You check your surroundings, you check the other party to see if they're okay, you check yourself to see if you're okay, you might call the police, ask for help. The third level, after you've expressed your emotion and you've thought about it, then the third level is an active response. You engage in particular action. Now in this example, if you have the first response, an emotional response, and the second response, you think, but it stops there. You don't engage in any activity, in any action afterwards. What happens?
You might not be able to help yourself or help others. You might even harm yourself. If you don't engage in action, you might even harm yourself in the situation. And so in order for you to save yourself and keep yourself and others protected, you have to act. It's not just an emotional reaction, and it's not just an intellectual reaction. The tragedy of Karbala, the tragedy of Imam Hussein, this great event in history, is one that we know induces in everyone an emotional outpour, an emotional response. Anyone who hears the tragic story of Aba Abdullah al-Hussein, anyone who hears about what happened to him and to his family and to his children and to the woman, will express emotional grief and sorrow. Many of us, we hear the name of Imam Hussein or Abu al-Fadl al-Abbas or Sayyida Zainab. When we hear that name, those names, we feel a sense of emotion. We can't stop ourselves. We can't help ourselves from feeling some outpouring of emotion. Some people, they hear the name of Imam Hussein and they begin to weep immediately. And this is not just Muslims. This is not just the followers of Ahlul Bayt who have this emotional reaction to the tragedy of Karbala. Many others, many who are not even Muslim, have read about, they've internalized the story of Karbala, and they feel emotional. To give you one example, there was a British scholar, academic, and professor. He's a British Orientalist. He was a specialist in the study of Islam and Muslim societies. His name is Edward Granville Brown. He died in 1926. He used to teach in Cambridge in the United Kingdom. He wrote a book called A Literary History of Persia. And in it, he brings up the example of the tragedy of Imam Hussein alayhi salam. Listen to his words. I'm going to quote directly what he wrote. He writes, "A reminder of the blood-stained field of Karbala, where the grandson of the Apostle of God fell at length, tortured by thirst, and surrounded by the bodies of his murdered kinsmen, has been at any time since then sufficient to evoke, even in the most lukewarm and heedless, the deepest emotions, the most frantic grief, and an exaltation of spirit before which pain, danger, and death shrink to unconsidered trifles." This is a professor of Islam and Muslim societies. He's not Muslim himself, but he recognizes that Karbala was a great tragedy, that anyone who hears about Karbala is going to feel a sense of pain and grief over the tragic events that are related to Imam Hussein alayhi salam and his family and his companions. We know that the Prophet, he foretold this. The Prophet Muhammad sallallahu alayhi wa alihi wa sallam, Allahumma salli ala Muhammad wa alihi. He says in the famous report, "Inna li qatli al-Husayn alayhi salam harara fi qulub al-mu'minin la tabradu abada." He says, "Surely there exists in the hearts of the believers with respect to the martyrdom of Imam Hussein a heat that never subsides." Never gets extinguished. It's always lit in our hearts. And when we hear the name of Imam Hussein, it grows suddenly. But it's always there. It's never turned off. There's a special place for Imam Hussein in our hearts and the tragedy of Karbala. Special place. This is by divine providence. Allah subhanahu wa ta'ala has placed the love and affection of Imam Hussein in our hearts. And we express this affection oftentimes through our
emotions. However, despite this, it is imperative for the followers of Imam Hussein, not just those who claim to love Imam Hussein, but those who claim that Imam Hussein is a role model for them, he's a leader for them, that they seek inspiration from Imam Hussein as the followers of Aba Abdullah al-Hussein alayhi salam. It's imperative for us to go beyond just emotional reaction. It should not stop there. It doesn't stop just with emotional grief, but it goes beyond emotional grief. It goes on to the next level. It goes on to the next level where we begin to contemplate and we begin to think about this great event and the implications of this event. We think, we reflect. We weep, we cry, yes, but it goes beyond that. We begin to really reflect. What is it that I can learn and be inspired by Imam Hussein and his movement? We engage in serious thought, in serious reflection. And so we have to ask ourselves, and we ask one another, did Imam Hussein alayhi salam sacrifice himself and his family only for us to cry? Just for us to cry? That's it? Does Imam Hussein need my tears? Who am I? Who am I? Imam Hussein had the angels and the prophets and all of creation weep for him. Who am I? Yes, we cry and we weep and we mourn and we grieve over Aba Abdullah al-Hussein. But the tragedy of Aba Abdullah al-Hussein was much greater than just to be restricted to grief and mourning and crying. We learn, we are inspired by the lessons and the values that Imam Hussein alayhi salam and his family and his companions and the tragedy of Karbala as a whole, we are inspired by the values and the lessons that we can take from this. If we want to truly live, we want to live Ashura, we want to live Muharram, not just as a ritual expression, we want to embody it, then we have to be able to recharge ourselves with the lessons and values of Imam Hussein alayhi salam, and be able to take these lessons beyond just the days of mourning and grief that are associated with Muharram or Safar. We want these lessons to charge us and to push us so that we can live and work throughout the whole year and throughout our whole lives. It's not just restricted to this particular season. Imam Hussein is much greater than to be mourned over or remembered just for 10 days or 12 days or 1 month or 2 months. We learn from Imam Hussein and we recharge ourselves and we recharge our societies towards that which is great. We extract lessons to benefit ourselves and to transform ourselves, transform this grief into active responses, into active reactions for the betterment of ourselves and our societies. So what are some of the lessons? What can we learn from Aba Abdullah? What can we extract? What lessons can we take forward to help us in our lives beyond Ashura, beyond Muharram and Safar? There are many lessons. Tonight, I'd just like to point out a few as examples. Number one is the lesson of reformation, of reform. We all know this. Imam Hussein, when he went out, he left Medina. He called out his mission statement, why he's rising up. And the main objective, he told us, is that he is seeking the reformation, the reform of the Muslims. Reform means what? Usually we speak about reform in a context of correcting something. That there is something that is deficient, there's a problem with it, and you reform it. You revive it. You revitalize it. So Imam Hussein saw that his society at the time was one that was dying. It was a denigrated society, and it required a jump start.
required a jump start. It was dying. It's kind of like our cars. Sometimes, you know, if you keep the light on in your car, the battery loses power. The car loses power. And it won't even turn on. It dies. The car dies. It won't even turn on. What do you need to do? You need to give it a jump start. You use another source of power to give it a jump start so that it's revived again, so that it can function again. Imam Hussein alayhi salam saw that the community around him was dying. That's it. It was not starting up anymore. And so he decided to give it a jump start, to reform, to revitalize it. And so this is a great lesson that we learned from Imam Hussein. The importance of reform. The importance of correcting that which is wrong. The importance of working towards the betterment of ourselves and our societies. But we cannot fix society if we do not fix ourselves, brothers and sisters. Successful reform begins with the self. It begins with the self. It doesn't begin out there. It begins internally and it works its way outwards. That's how it becomes effective. How can I expect to reform society if I'm not ready to reform myself? It's not going to work. If I want it to be successful, I begin with myself. And I begin with my deepest emotions and feelings and behaviors. I search deep within. And I try to correct that very foundation. Before I go to even my actions, I go to my feelings. I go to my feelings. And I try to correct them. I try to fix those negative feelings that I might have. The envy that I might have. I see someone around me, my neighbor, family, friend, stranger. You know, they're living a particular life. They have certain blessings. And I feel a sense of envy or jealousy towards them. That's a deep emotion. It's deep down. Sometimes I might not even express this jealousy or envy. But it's important for me to work that out. Don't let that jealousy develop. Don't let that envy develop. It begins with our deepest emotions, our deepest feelings. And then it translates then to altering and reforming our behavior so that our behavior is correct. That our behavior is positive. We have to be able to eliminate selfish behaviors, brothers and sisters. Because selfishness destroys us and it destroys society. This is the lesson that we learned from Imam Hussein. You know, Imam Hussein, before he arrived to Karbala, and on the seventh day, he and his family and his companions, they were blocked off from water, huh? You know, the command came to block off the water from the camp of Imam Hussein. Not to allow them to have access to the water. This was the selfishness of Yazid and the Umayyad army. Before he arrived to Karbala, this is mentioned in the books of history. That when he was first stopped from entering into Kufa, Imam Hussein had told his companions and those who were with him to gather water. They had water containers. They were traveling, so they had water containers and they had gathered water. And the tradition tells us that the army, the Umayyad army, came under the command of Al-Hurr bin Yazid al-Riyahi. He was the commander of the army, but then of course he went onto the side of Imam Hussein alayhi salam. He sought forgiveness. When Al-Hur came along with his battalion, 1,000 men, to stop Imam Hussein from entering into Kufa, when the soldiers came, Imam Hussein realized that they were thirsty. Not only were they thirsty, their animals, their horses were thirsty. You know what he did? He turned to his companions. He told them, "You have water. Go and quench the thirst of these thirsty people." You don't think that Imam Hussein alayhi salam knew
how deceptive the Umayyads were? Karbala wasn't the first time that that people were blocked off from water. It happened many years earlier. This was the Umayyads' favorite pastime. This was their favorite strategy in the army, in the battle of Siffin, that Muawiyah, the father of Yazid, he waged against Amir al-Mu'mineen and his companions. They also did the same. They also blocked off the water from Imam Ali and his camp. But Imam Ali had a huge army and he was able to break through and make them flee. You don't think Imam Hussein knew the deceptiveness of the Umayyads? But Imam Hussein is not selfish. Imam Hussein is selfless. He sees empathy, he's empathetic. He sees someone thirsty, he gives them water. Doesn't matter who they are. Doesn't matter. Look at the lesson of Abu al-Fadl al-Abbas alayhi salam. Abu al-Fadl al-Abbas, he wasn't thirsty when he arrived to the river. He was also thirsty. But he remembers the thirst of Aba Abdullah. He remembers the thirst of the woman and the children. And he says, no, I'm not going to drink before them. They're thirsty as well. I'm not going to put myself before others. This is what it means to be selfless versus being selfish, where we're always thinking about ourselves. Doesn't matter. I don't care what's happening around me in the world as long as I'm okay. We have to be able to reform, to change this selfish behavior and become much more selfless. This is a main lesson that we learn from Imam Hussein and his family and from the tragedy of Karbala. To be selfless, to avoid selfishness at all costs. Another lesson that we learn is the importance of standing up against injustice. I mentioned this the very first night of my lectures, that a main objective of Imam Hussein was to rise up against injustice. But it's important for us to remember, dear friends, that standing up against injustice is an absolute obligation. What does that mean? That means that we stand up against injustice no matter who it's directed at and who is directing it. No matter wherever it is, whenever it is, to whom it's directed, or who, from whom it's directed. When the Quran talks about justice, it talks about justice in these absolute terms. God says, يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا كُونُوا قَوَّامِينَ بِالْقِسْطِ شُهَدَاءَ لِلَّهِ O you who believe, uphold justice and equity and bear witness for God. Uphold justice for God, on behalf of God. And then what does God say? وَلَوْ عَلَىٰ أَنفُسِكُمْ أَوِ الْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ Even when it comes to upholding justice against yourself or your parents or your relatives. It's easy for me to uphold justice when I don't know you. When you're my enemy, when you're a stranger, I say, oh, you're unjust. Stop this unjust behavior. You're an oppressor. But am I ready to admit my own injustices? Am I ready to admit that sometimes I am the oppressor? If, God forbid, my parents or my relatives or my friends, they express injustice, do I say something to them? Will I stand up against injustice if my friends do it? Or do I engage in tribalism, in favoritism, in racism? Oh, because he speaks or she speaks my language, or they speak my dialect, or they're from my same village or from my city, if they do something wrong, that's okay. I'm not going to say anything. But if someone from another village or another city says something wrong, then I'll stand up against them. Or because this person does not believe in what I believe in, so I'll stand up against their injustice. But if they're a fellow believer, or if they come from my family, or if he or she is my father or mother or my sibling or my spouse or my child, I don't say anything. The Quran asks us to express justice absolutely. Justice
is not just us. It's absolute. It's absolute. We stand up for justice and against injustice, no matter wherever it is, whenever it is, who does it or who it's against. This is the lesson that we learn from Aba Abdullah al-Hussein. I have to ask myself, am I ready to stand up for justice? When I'm tested, especially when I'm tested with my people, my community, my ethnicity, my nationality, am I ready to stand up for justice, or do I become quiet suddenly because the person belongs to my group and I'm not going to say anything? That's not justice. That's partiality. That's tribalism. That's favoritism. That's what the Umayyads did. That's what the Umayyads did. The Umayyads, they stand up, they stood up, quote unquote, for justice only against their enemies. Only against those who they had a problem with. But when it came to their family and their friends, they encouraged it. They encouraged injustice. They allowed for it. But Imam Hussein alayhi salam teaches us otherwise. That injustice is injustice, no matter who does it. And this is why we say every day is Karbala and every land is Ashura. And justice begins again, like reformation, it begins with myself. It begins with my community, with my family. Before I go and I change the world and I make the world a better place, it begins with myself. I have to be honest with myself. This is the second lesson. The other lesson is regarding enjoining the good and forbidding the evil. This is another lesson that Imam Hussein, he proclaims in his mission statement, that I'm going out to enjoin good, to encourage good, and to discourage and to forbid evil. Al-amr bil-ma'roof wal-nahi anil-munkar. And this tells us that we are responsible not just for ourselves, but for society. We live in a highly individualized world, I've said this before, that encourages us just to focus on ourselves at the expense of society, at the expense of others. But we know that we are responsible for the well-being of others around us. We are responsible for the well-being of society as a whole, not just my family and friends, even strangers, even those who I don't know. The Prophet, peace be upon him, Muhammad sallallahu alayhi wa alihi wa sallam, Allahumma salli ala. He gives a very good example of this. He says this whole world is like a ship, and people are the passengers on this ship. Can you imagine for a moment? All of us, all together, we are on a single ship, a very big ship, all together. Now, when you're on a ship, or a plane, or what have you, or a car, any other vehicle, right? If you're on a ship, and one member of this ship, one passenger, decides that in his own cabin, he wants to go and he wants to drill a hole in the bottom of the ship. Do we stay silent and quiet? What's our responsibility? We say, oh no, it's his room. It's his room. Let him do whatever he wants. I shouldn't have anything to do with this. It has nothing to do with me at all. No, we don't. Because if he's drilling a hole in the ship, that means that we're all going to sink. We're all going to go down if we don't stop him. Similarly, if you are the one who wants to drill that hole, you say, you know what? I want it. It's my drill. I can do whatever I want. All of you go away. You have nothing to do with me. Can you do this? You have no right. Similarly, when it comes to our responsibilities in this world, we have a responsibility not just to ourselves, but towards society, for good and for bad. In the way that we interact and deal with one another. My evil behavior, my indecent behavior, does not only reflect on me, it reflects on others around me. It influences others around me, it influences my society, and my good behavior also does the same. And this is why we are encouraged. This is why it is mandatory for us communally as a collectivity to enjoin good, to encourage that which is good,
and to forbid indecency in that which is evil, because we're all on the same boat. This is the other lesson that we learn. Finally, the final lesson is a lesson of patience. The importance of patience. Our traditions, they tell us that there are three forms or three levels of patience. One is expressing patience when it comes to fulfilling our obligations. We have obligations, our acts of worship, our social obligations. Sometimes they require patience, right? When I need to pray five times a day and I'm trying to pray on time, that requires a lot of energy and a lot of effort. It requires that I prioritize prayer. That means I might miss out on some things. That means that I might have to stop my movie. That means I might have to stop on the side. It might to perform my prayers. It means that, you know, I may have to change my other social plans. Whatever it may be, it requires patience. Fasting during the month of Ramadan is not easy. It's difficult. It's difficult. It requires patience. Performing the Hajj, giving from my wealth, requires enormous patience. Enormous patience. Right? And so this is one level of patience. Patience when it comes to fulfilling our obligations. The other side, the second level, is patience when it comes to avoiding disobedience. I have to express patience because temptations are around me. It's very tempting for me to consume haram. And very easy. You know, you want to order food, you open up your Uber Eats app, and there's all kinds of restaurants, and they all have beautiful photos with amazing food. It's very tempting. You want to try things out. You've heard your friends talk about how delicious this food is, or that food is, or, you know, how delicious bacon is, or what have you, right? Or pepperoni, or whatever it is. It requires patience not to disobey God, not to consume haram, not to deceive people. It requires patience to be trustworthy and honest when you have an opportunity to make a lot of money if you're dishonest. It requires patience. That's another level of patience. And the third level of patience is in the face of tests and trials and tragedies, calamities. When you're facing tragedy, that you express patience, that you don't surrender, that you don't fall apart. And we learn all of these levels of patience in Ashura and Imam Hussein and his followers. Look at the patience that a Sayyidah Zainab alayhi salam, she exhibited. Great patience. Patience that most of us would find unbearable. She doesn't break down. Lady Zainab alayhi salam, in a famous saying attributed to her, she says, سَأَصْبِرُ حَتَّى يَعْجَزَ الصَّبْرُ عَنْ صَبْرِي. Allahu Akbar. She says, I will be so patient that patience itself will be exhausted from my patience. And these are not just words. We saw Lady Zainab alayhi salam was actually enormously patient. Enormously patient. She is not, these are not just claims that she made. She put it into practice. She showed us what it means to be patient in the face of magnificent trial and tragedy. These are lessons that we learn from the Ahlul Bayt alayhim as-salam. These are lessons that we learn from Karbala, the tragedy of Karbala. And this is why it's important for us as the followers of the Prophet, peace be upon him, and his Ahlul Bayt, that we can benefit from Ashura beyond just ritual mourning and that emotional outpouring, that we go on to the next level, which is our intellectual reaction. We think about, we contemplate, and then we go beyond that. We take our emotions and our thoughts and we transform that into positive action. Positive action. These are the lessons that we take
that we can use to recharge ourselves throughout the entire year, long after Muharram and Safar are over. And we need to be recharged. Our souls need to be recharged, just like we need to recharge our phones. Sometimes we need to recharge our phones 2 or 3 times a day, right? We need to, otherwise you can't use your phone. The same way that we need to refuel our cars, as painful as it is nowadays. Your car is done, it's empty, it has no gas. If you want to get to your destination, you have to go and refuel your car. Similarly, we need to recharge our souls. Recharge our souls. And there is no better way to do so than gleaning lessons from the Prophet and the Ahlul Bayt. And there is no better way to recharge ourselves than from the lessons that we take from Aba Abdullah al-Husayn alayhi salam. This is why the Prophet, he identifies Imam Hussein. He says, "Inna al-Husayna misbah al-huda wa safinatu al-najat." Hussein is the lantern of guidance. What does a lantern do? When it's dark, what does the light do? It provides a way for you to see where you're going. Right? Without it, you remain in darkness. You remain lost. He is the lantern of guidance and the ark and the ship of salvation. But in order to benefit from the lantern and the ship, you do what? You have to carry the lantern. You have to board the ship. You don't just look at the ship. You have to board the ship. And this is what we learn. This is how we can continue the message and the lessons of Aba Abdullah alayhi salam beyond just Muharram and Safar and this season of mourning and grief. Tonight, I dedicate this last night to the bereaved mother of Aba Abdullah al-Husayn, Lady Fatima al-Zahra alayhi salam. Tonight, I want to take you back to Medina. I want to take you back to a time long before the killing of Imam Hussein alayhi salam. I want to take you to a time when the Prophet, peace be upon him and his family, he was on his deathbed, his final moments. Imagine, the messenger of God, the most beloved. He had become very weak and ill. He's on his deathbed. These are his final hours. The tradition says that at those moments, everyone was very sad and grieved for the Prophet. His family surrounded him. They were all around him. He turns to his beloved daughter, Fatima al-Zahra alayhi salam. He tells her, "My dear Fatima, come forward. Come to me. Come very close to me." She comes close to him, he brings her close, and he whispers something in her ear. When she hears this, she begins to weep and cry. She sheds tears. And then he pulls her back close again, and he whispers something else. Then suddenly she smiles, she's joyous. Afterwards, she is asked, "O Fatima, what did your father tell you that made you cry and that made you happy?" She said, "At first my father brought me and he said, 'My dear Fatima, my time has come. I will be departing this life very soon.' When I heard these words, my father, Rasulullah, my beloved father, telling me that he will be leaving this life soon, this broke my heart, so I burst into tears. And then he brought me close again and he told me, 'My dear Fatima, I have good news for you. You are going to be the first one to follow me into the hereafter. We'll be reunited soon, my dear Fatima.'" And this is exactly what happened. The tragedies began one after another after the Prophet's death. They attack the home of Fatima alayhi salam. This is the daughter of Rasulullah. How can you attack the home of the daughter of Rasulullah? It did not matter. They went to the home of Fatima.
They brought the firewood. They were ready to burn the door. Some companions, they turned around and they said, "What's happening? What's happening right now? Are you really going to order the burning of the home of Fatima, the daughter of the Prophet? Do you not know that she is inside this home?" The reply comes, "So what? Let it be Fatima. Doesn't matter." The home of Fatima was burned. And then they broke into the home of Fatima. They squeezed her behind the door, injuring her, causing her to have a miscarriage. They did not allow her to mourn for her beloved father. The injustices, they continued one after another towards Fatima al-Zahra, until very soon she became very ill and very weak. And she too lay on her deathbed. During her final moments, Fatima al-Zahra alayha salam, she calls her beloved husband Amir al-Mu'mineen. She tells him, "Ya Aba al-Hasan, come forward. I have some things I want to tell you." She tells him, "Ya Aba al-Hasan, you see my situation. You know that I will be departing soon. I will be leaving this life soon. But I have a few requests from you. Number one," he tells her, "tell me, my beloved, tell me what it is. Whatever I can do for you." She tells him, "Number one, I want you to promise to take care of our children, Hassan and Hussein, Zainab and Umm Kulthum. They will be left without their mother. They will be orphans, huh? They will be left of that love and that compassion that their mother Fatima shows them. I want you to make sure that you take good care of them. Be their father and their mother. Oh, Aba al-Hasan, this is my first request. My other request is that when I pass away, I want you to wash my body and to shroud me. And then in the middle of the night, I want you to take me to my burial place and to bury me. Don't let anyone know where I will be buried. Don't let anyone participate, huh? Don't let them participate in my burial ceremony. Deny them this." And certainly the day would come shortly after where Fatima al-Zahra alayhi salam, she followed her father Rasulullah. She left this world. Allahu Akbar. Amir al-Mu'mineen, he takes the children. He takes some of Bani Hashim, the close family, and some of the close companions, the beloved, those lovers of Fatima al-Zahra. They take her body in the middle of the night and they bury her in an unknown location. And until this day, we go to Medina and we wander left and right. Where is our beloved Fatima buried? Where do I stand? Which direction do I stand and say, "Assalamu alayki ya Fatima bint Rasulillah"? But my dear Fatima, despite the tragedies that occurred and that you experienced, during your final moments, you were surrounded by those who were most beloved to you. You had Amir al-Mu'mineen by your side. You had your children and other family members around you. They were embracing you, they were kissing you, they were speaking to you and you were speaking to them. But what about your beloved Hussein? Your beloved son Aba Abdullah, who was left on the plains of Karbala for 3 days without being washed, nor shrouded, nor buried. Wa Husayna, wa Madluma, wa Shahida, inna lillah wa inna ilayhi raji'un. وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون والعاقبة للمتقين.
صلى الله وسلم عليك يا سيدي ويا مولاي يا أبا عبد الله. صلى الله وسلم عليك وعلى الأرواح التي حلت بفنائك. عليكم مني جميعا سلام الله أبدا ما بقيت، وبقي الليل والنهار، ولا جعله الله آخر العهد مني لزيارتكم. Altogether. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين جميعا ورحمة الله وبركاته. And for the souls of all of the mu'mineen and mu'minat and the shuhada, let us recite Surah Al-Fatiha مع الصلاة على محمد وآل محمد. الله بسم الله الرحمن الرحيم الحمد لله Thank you again, Dr. Qazwini, for another insightful lecture. Let's recite aloud salawat for his well-being. I'm just going to take a couple minutes of your time. This is our last program in terms of the English program. I just want to start by thanking everyone who came from last Sunday, basically, until tonight. Thank you for your support. We hope you all benefited. I also want to apologize if there was any shortcomings on our end. I want to give a special thank you to all the volunteers, the ACE volunteers, the volunteers inside the men's hall, the women's hall, the parking lot, the kitchen, the AV team. So the ACE programs would not be possible without all of these wonderful volunteers. Inshallah, they're rewarded greatly for their service. Let's recite a salawat for them as well. And of course, last but not least, I want to thank Dr. Qazwini, not only for accepting our invitation, but for all the work and effort he put in while he was here, not only to prepare insightful lectures, but to also connect with the youth. Every night he did Q&A sessions. Every night he was willing to hang back to answer questions one-on-one. I think he connected really well with the youth as well. And again, to you also, Sayed, we apologize for our shortcomings. We feel like you're a part of our community now, so you're welcome back anytime, but inshallah, sometime soon. Thank you once again. We also just have like a small token of our appreciation to present you with Aghai Hamid. Maham banome khod ba banome banove az shura ejraye jame islami afghan ha va az taraf azay jame islami afghan ha az aghay Dr. Qazwini tashakkur mikunam davat ma ra qabul kardan va istifade ziyad kardim jawanan ma istifade ziyad kardan umidvar hastam ke dar ainda inshallah ishan ra dashte bashim va bar salamati ishan salawat buland khatm kunim. And another reminder, after namaz, we have a short youth English recitation in here. And then immediately after that, we have a brothers-only discussion with Sayyid Hadi in the ACE room. And now we'll get ready for namaz with another salawat. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الله أكبر الله
أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول أشهد أن عليا ولي الله أشهد أن عليا ولي الله حي على الصلاة الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله صلى الله عليه وآله وسلم أشهد أن محمد رسول الله صلى الله عليه وآله وسلم أشهد أن علي ولي الله أشهد أن علي وأبناءه المعصومين بالحق حجج الله صلوات الله وسلامه عليهم أجمعين حيا على الصلاة حيا على الصلاة حيا على الفلاح حيا على الفلاح حيا على خير العمل حيا على خير العمل قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله يا محسن قد أتاك المسيء وقد أمرت المحسن أن يتجاوز عن المسيء أنت المحسن وأنا المسيء
فتجاوز عن قبيح ما تعلم مني يا ذا الجلال والإكرام. أستغفر الله ربي وأتوب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر، سلام هي حتى مطلع الفجر. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده، سبحان الله سبحان الله سبحان الله، سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده، اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده، اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. بحول الله وقوته أقوم وأقوم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. اللهم صل على محمد وآل محمد. رب اغفر لي ولوالدي وارحمهما كما ربياني صغيرا، واجزهما بالإحسان إحسانا وبالسيئات غفرانا. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده، سبحان الله سبحان الله سبحان الله، سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده، اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده، اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. الحمد لله، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد وتقبل شفاعته وارفع درجته. بحول الله وقوته أقوم وأقعد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده، سبحان الله سبحان الله سبحان الله، سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده، اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده، اللهم صل على محمد وآل محمد. يا لطيف ارحم عبدك الضعيف. الله أكبر. بسم الله وبالله،
والحمد لله وخير الأسماء لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد اللهم إني أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والنجاة من النار ومن كل بلية والفوز بالجنة والرضوان في دار السلام وجوار نبيك محمد عليه وآله السلام اللهم ما بنا من نعمة فمنك لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك وصل اللهم على سيدنا محمد وأهل بيته الطيبين الطاهرين
الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله صلى الله عليه وآله وسلم أشهد أن محمد رسول الله صلى الله عليه وآله وسلم أشهد أن علي ولي الله أشهد أن علي وأبناءه المعصومين بالحق حجج الله صلوات الله وسلامه عليهم أجمعين حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله يا محسن قد أتاك المسيء وقد أمرت المحسن أن يتجاوز عن المسيء أنت المحسن وأنا المسيء فتجاوز عن قبيح ما تعلم مني يا ذا الجلال والإكرام استغفر الله ربي واتوب الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله أكبر سبحان ربي العظيم وبحمده سبحان الله سبحان الله سبحان الله سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر بحول الله وقوته أقوم وأقوم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم وارحمنا بهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الله أكبر سبحان ربي العظيم وبحمده سبحان الله سبحان الله سبحان الله سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد وتقبل شفاعته وارفع درجته بحول الله وقوته أقوم الله أكبر
سبحان ربي العظيم وبحمده سبحان الله سبحان الله سبحان الله سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر بحول الله وقوته أقوم وأقعد الله أكبر سبحان ربي العظيم وبحمده سبحان الله سبحان الله سبحان الله سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد يا ولي العافية نسألك العافية عافية الدين والدنيا والآخرة بمحمد وعترته الطاهرة الله أكبر بسم الله وبالله والحمد لله وخير الأسماء لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد اللهم إنه ليس لي علم بموضع رزقي وإنما أطلبه بخطرات تخطر على قلبي فأجول في طلبه البلدان فأنا فيما أنا طالب كالحيران لا أدري في سهل هو أم في جبل أم في أرض أم في سماء أم في بر أم في بحر وعلى يدي من ومن قبلي من وقد علمت أن علمه عندك وأسبابه بيدك وأنت الذي تقسمه بلطفك وتسببه برحمتك اللهم فصل على محمد وآله واجعل يا ربي رزقك لي واسعا ومطلبه سهلا ومأخذه قريبا ولا تعنني بطلب ما لم تقدر لي فيه رزقا فإنك غني عن عذابي
وأنا فقير إلى رحمتك. فصل على محمد وآله وجد على عبدك بفضلك إنك ذو فضل عظيم. وصل اللهم وسلم على سيدنا محمد وأهل بيته الطيبين الطاهرين. بسم الله الرحمن الرحيم. اللهم يا فارج الهم ومنافس الغم ومذهب الأحزان ومجيب الدعوة المسترين ورحمن الدنيا والآخرة، أنت رحماني ورحمان كل شيء، فارحموا الرحمة تغينني عن رحمة من سباك وتغذي بها عنا الدين. صدق الله العلي العظيم. اللهم عجل لوليك الفرج. السلام عليك يا رسول الله، السلام عليك يا نبي الله، السلام عليك يا أمير المؤمنين، السلام عليك يا خديجة الكبرى، السلام عليك يا فاطمة الزهراء، السلام عليك الحسن والحسين وعلى علي بن الحسين، محمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي والحجة الله أبو صالح. السلام علي يا أبو الفضل العباس، يا ابن أمير المؤمنين، يا ابن أم البنين. السلام علي يا زينب كبرى، بنت علي مرتضى، بنت فاطمة الزهراء. السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. نصارى أرواح مطهرة، كربلاء الشهداء وآمرزش أموات و عدای دین خود صلواتتون خانم.
دوستان عزیز لطفاً به جایگاه خود تشریف ببرین که تا لحظات بعد برنامه ما یعنی ادامه برنامه ما آغاز می شود. بسم الله الرحمن الرحیم. با عرض سلام مجدد خدمت شما خواهران و برادران، حضور حقیقی و مجازی شما حاضرین گرامی و بینندگان عزیز آنلاین را به ادامه برنامه شب 13 ماه محرم گرامی می داریم. در ابتدا لطفاً به چند اطلاعیه توجه فرمایید. نظر حضرت بی بی زینب سلام الله علیها روز یک شنبه 14 آگست ساعت 1:30 در این مرکز برگزار می گردد. خواهران مطلع باشند. فردا شب آخرین شب از سلسله برنامه های معرفت حسینی است. امیدواریم همچنان حضور گرم و پرشور شما عاشقان حسینی را با خود داشته باشیم. به سلسله شبهای گذشته کتابخانه جامعه اسلامی در خدمت شما اعضای محترم است. همچنان اونها خواهش کردند دوستانی که کتاب به امانت بودن چی سال قبل و چی سالهای قبل، لطفاً کتابها را برگردانند و تا دوستان دیگه فرصت پیدا کنند از آن کتابها استفاده نمایند. همچنین عزیزانی که کتاب‌های در خانه دارند که خواندن و دیگر نیاز به آنها ندارند، می توانند آنها را به کتابخانه جامعه اسلامی هدیه نمایند. دوستان عزیز، بینندگان گرامی، در این بخش دعوت می‌کنم از جوان گرامی جعفر هاشمی برای خوانش یک ذکر مصیبت به زبان انگلیسی و بر حبیب خدا ختم انبیا صلوات. صلوات محمدی. بسم الله الرحمن الرحیم. اللهم صل على محمد و آل محمد. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك علي. في هذه ليان وحافظا ودليلا
وتمتعه فيها تميلا. At this moment, let's take our hearts towards Karbala. Imagine sitting بين الحرمين. When you look towards one side, you see the shrine of Abu al-Fazl. When you look towards the other side, you see the shrine of Abu Abdullah. Dilha bitaraf Karbala has بين الحرمين شستن. یک نگاه کنه در یک طرف حرم باب الحوائج در طرف دیگر نگاه کنه حرم یوسف زهرا هست دست ها رو رو سینه everyone together let's send our salams السلام علیکم يا أبا عبد الله السلام على الحسين وعلى أولاد Everyone together, Ya Aba Abdullah, Ya Aba, Ya Aba. When you look afar from Bayn al-Haramain, you see Zainabiyya. This is the spot where Zainab stood on the day of Ashura. This is where she saw tragedy after tragedy. But the very first tragedy Zainab saw was in the land of Medina. When they burned the door of Fatima. When they heard her mother Zahra, then she saw what they did to her father Ali, how they struck Hazrat Ali in sujood, the blood coming down the forehead of Imam Ali. Then she saw what they did to her brother Hassan. How they poisoned Imam al-Mujtaba. But Ya Zainab, La Yawmka Ya Aba Abdullah. There is no other musibat like the musibat of Aba Abdullah. On the day of Ashura, you saw every soldier. Every companion entered the battlefield. None of them returned. One by one, the soldiers of Bani Hashim would get killed. Then you saw your children. They entered the battle only to become slaughtered. Then the son of your brother Hassan Qasim when Shaheed should. Then Ali al-Akbar, he went towards the battlefield. They strike him, Ali al-Akbar. Then your brother Abu al-Fazl Abbas raftana fi furad ki abiya warad. اما لشکر ابی عبدالله نیامد علمدار حسین نیامد سکای حسین نیامد ابو الفضل العباس his hands were cut pain in the hearts of Zainab
But then she saw her brother Hussein. He entered the battlefield of Karbala. No one there to support him, no one there to help him. Abi Abdullah was surrounded by the enemies, thousands of soldiers attacking Imam al-Hussein with arrows and spears and swords, until Imam al-Hussein was laying on the plains of Karbala. Shimr Ahmad, he cut the head of Abi Abdullah. Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein, Ya Hussein. Umm al-Banin, the mother of Abu al-Fars, she was holding the baby of Abbas. She was waiting for the news to come from Karbala. When she learned of what's happened in Karbala, she was broken. She waited for Zainab to return to her home. When Zainab alayhi wasalam, she came back to Medina, she entered her home. She told her maid, don't let anyone enter. Let us mourn for Imam al-Hussein. Until a knock came on the door of Zainab. The maid opened the door, she saw it was a lady. She said, oh lady, Zainab is not expecting anyone. The lady looked up, she said, Ana Umm al-Banin, the mother of Abu al-Fars. Zainab heard the voice of Umm al-Banin. She ran towards Umm al-Banin, calling out loud, Aywa Abbas. Umm al-Banin calling out loud, Aywa Husayna, Aywa Husayna. Sallallahu alayhi ya Aba Abdullah. O Imam Hussein, on the day of Ashura, you were alone, no one answered your call. But today, millions answer your call. Everyone together, Labbaik Ya Hussein, Labbaik Ya Hussein, Labbaik Ya Hussein, Labbaik Ya Hussein, Labbaik. Ijma and Salawat. تشکر بسیار از جوان گرامی جعفر جان هاشمی و خوانش بسیار پرشور و با احساس ذکر مصیبت. برای سلامتی جوان عزیز ما صلوات قرای ختم بفرمایید. دوستان بسیار گرامی، بینندگان عزیز، حال توجه شما را جلب می نمایم به سخنرانی فاضل دانشمند جناب آقای دکتر فقیهی. باز هم و بر حبیب خدا ختم انبیاء صلوات. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالمين أبي القاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين لا سيما بقية الله في الأرزين الحجة ابن الحسن العسكري روحي وأرواح العالمين له الفداء وعجل الله تعالى فرجه وجعلنا الله من خير أعوانه وأنصاره
السلام عليك يا أبا عبد الله وعلى الأرواح التي حلت بفنائك وأناخت برحلك. عليك مني سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار. ولا جعله الله آخر العهد مني لزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. یکی از مباحث بسیار مهمی که هم در دین اسلام و مذهب اهل بیت علیهم السلام به طور جدی مطرح شده و هم در تمامی قوانین دنیا به نحوی به اون توجه کرده اند، موضوع حقوق هست، حقوق انسان ها. و اون این است که ما در اجتماعی که داریم زندگی می‌کنیم، حالا چه اجتماع انسانی باشه چه اجتماع دینی باشه، یک سری حقوقی انسان‌ها دارند که ما باید اون حقوق رو رعایت کنیم و حق نداریم تعدی و ظلم نسبت به اون حقوق داشته باشیم. حقوق شهروندی بهش میگن، حقوقی که مربوط به همزیستی مسالمت آمیز با غیر مسلمون ها هست، حقوقی که مربوط به حاکم و مردم هست، دولت و مردم هست، حقوقی که مربوط به خانواده هست، حقوقی که مربوط به جامعه دینی و برادران مؤمن هست. اینها همه در روایات ما بیان شده و روی اون خیلی تأکید شده. خب من فقط به دو حق از این حقوق، اونم در عرصه جامعه دینی، میخوام بپردازم، چون جوامع متاسفانه دینی این آسیب بزرگ درشون وجود داره و این آسیب بزرگ دیانت اونها رو به خطر میندازه. خیلی باید به این دو آسیب توجه کرد. یکی مسئله حقوق مالی هست، یکی حقوق ارضی یا آبرویی هست. این دو بسیار بسیار با اهمیت. ابتدا عرض کنم که در روایتی داریم که از امیرالمؤمنین نقل شده که خداوند حقوق بندگان خودش رو مقدمه برای حقوق خودش قرار داده. اگر کسی حقوق بندگان الهی رو ادا بکنه، این بستری میشه برای اینکه بتواند حقوق الهی رو هم ادا بکنه. شما نگاه کنید، کسانی که میخوان برن حج، رسم در میان ماها، میان حلالیت میطلبن، میرن ببینن اگر که دینی گردنشونه ادا بکنن، غیبتی کردن حلالیت بطلبن. چرا؟ چون میگه میخوام برم حج، یه عمل عبادی انجام بدم، هزینه کردم، میخوام برم که حداقل حجم قبول باشه. خب اینو معمولا میدونن، این مال حج نیست، مال تمام مسائل عبادی هست. ما مادامی که حق و ناس گردنمون هست، نمیتونیم با خدا اون رابطه‌ای که باید برقرار کنیم. دیشبم عرض کردم یکی از موانع اجابت دعا همین حق و ناسه. حق و ناس نقش بسیار مهمی در ارتباط انسان با خدا داره و این موضوع باید مورد توجه بشه. آثاری که در روایات ذکر شده که ما ظلم به حق دیگران بکنیم، آثار خیلی خوبی نداره. یکی اون آثار اینه که برکت روزی انسان رو میگیرن. چون یک کسی ممکنه روزی داشته باشه اما روزیش برکت نداره. خدا بهش فرزند میده اما این فرزندا براش برکت نیستند، یعنی مایه خیر نیستند. پول میده بهش
اما این پول برکت نداره، یعنی شر براش، خیر نیست. برکت روزی منوط به اینه که انسان حقوق انسانهای دیگر را رعایت کنه. این روایت هست: من حبس عن اخیه المسلم شیئا من حقه، اگر کسی چیزی از حقوق برادر مسلمانش رو منع بکنه، نده اون حق رو، خدا برکت از رزق او رو بر می داره مگر توبه کنه و اون حق رو ادا کنه. این حق شامل همه حقوق میشه: حق همسر، حق فرزند، حق پدر و مادر، همه حقوق شامله. اون برکت در رزق رو ازش میگیره. دو، توبهش قبول نیست. شخصی آمد پیش امام باقر علیه السلام، پیرمردی از منطقه نخع بود، مال نخع، گفتش که من از طرف حجاج والی بودم، حاکم بودم در یک منطقه. بالاخره طبیعت حکومت و فرمان روایی اینه که حقوقی رو ضایع کردم، آیا توبه‌ای برای من هست؟ امام باقر سکوت میکنن. دوباره این سوالش رو تکرار میکنه. حضرت میفرمایند نه، برای تو توبه ای نیست مگر اینکه حق صاحبان حق رو بری ادا بکنی، اون موقع خدا توبت رو میپذیره. پس خیلی مهم هست که این حقوق رو انسان پایمال نکنه، تعدی به حقوق انسانها و دیگران نکنه. این رو در خودش یک انسان دیندار باید اینو توجه کنه. کسی که دین نداره مهم نیست این حرفا براش، ولی کسی که معتقد به دین و نماز و روزه و حج و اینهاست باید به این مسئله حقوق کاملا توجه کنه، و الا عبادتهاشون رنگ و نداره، ارتباط با خداش اونگونه نمیتونه قوی بشه. حالا یه طرف بره ذکر بگه، ریاضت بکشه، هر کاری میخواد انجام بده بده، تا این حقوق گردنش هست اون ارتباطه با پروردگار نمیتونه ارتباط خوبی بشه و نتیجه بخشی باشه. خب ابتدا حق مالی رو میخوام بگم. حق مالی، این از درسای کربلا هست. اتفاقا امام حسین علیه السلام ندا دادن به یکی از اصحابشون، فرمودن برو ندا بده تو میان یاران من، الا یقتل معی رجل علیه دینون، کسی که دین گردنشه، یعنی بدهکار هستش، از کسی پولی گرفته، مالی از کسی نزد او هست، این باید بره برگردونه بهش، با من نباشه که کشته بشه. و ناده به حافل موالی، اینو برو فریاد بکش به همه بگو. همانا من، امام حسین میفرماد، از پیامبر شنیدم فرمود هر کسی که بمیرد و دینی گردنش باشه، این آدم روز قیامت حسنات و خوبیهاشو میگیرن میدن به اون فردی که من دین گردن او نسبت به او دارم. امام حسین اجازه نداد در اصحابش کسی باشه که حق و ناس گردنشه. خیلی نکته اینه ها، درسایی است که تو همین کربلا میگن، با ما در موردش صحبت بکنیم. خب این موضوع دین اینقدر مهمه، بدهی اینقدر مهمه که اگه کسی از دنیا رفت از اصل مالش باید بدهیشو بدن، از اصل مال بدهیشو باید پرداخت کنن، بعد باقی اموالشو تقسیم بین ورثه بکنن. این اهمیت موضوع دینه. خب من در این زمینه باز چند نکته میخوام عرض کنم که ببینید که چقدر مهم هست. شما اگر از کسی پولی قرض میکنید، دو حالت داره، یا دارید بدید یا ندارید. در هر دو موردش صحبت میکنم. حضرت از پیامبر نقل شده که اگر کسی پولی رو از کسی گرفته، مخصوصا اینه که توی تجارتن، اینها گاهی از دیگران پول بگیرن و حالا حالا پول اینا رو بر نمیگردونن بهشون، من متل علازی حق حقه،
و هو یقدر علی ادای حقه، میتونه ادا بکنه این دینو، میتونه این حق رو ادا بکنه، اما معطل میکنه، نمیکنه این کار رو. هر روزی که از عمر این فرد میگذره گناه عشار رو براش مینویسن. عشار کیه؟ عشار یعنی باجگیر، آدمایی که زورگیرن، با زور پول مردم میگیرن، پول حرام میگیرن دیگه. گناهشون بزرگ، در روایت یعنی خدا اینا رو لعنت میکنه. گناه عشار رو برای این فرد مینویسن که میتونه دینش رو ادا بکنه، نمیکنه، میتونه این حق رو ادا بکنه، نمیکنه. دقت فرمودید؟ همچنین در همه امور، فرض کنید فردی مهریه همسر خودش رو میتونه پرداخت کنه و نمیکنه. دیدید بعضیا میگن که من میخواد طلاق بگیره از همسرش، در میخواد طلاق بگیره یک کاری میکنه که او مهریهش رو ببخشه. اینا کار خوبی نیست. کار به قوانین اینجا و اونجا من ندارم و بحث اون چه که حق یک زن هستش دارم عرض میکنم. دین هر دینی میخواد باشه، اگر میتواند ادا کنه باید ادا بکنه، و الا چنین گناهی رو براش خواهند نوشت. حالا از اون طرف این نکته رو دقت کنید، یک کسی قرضی کرده نداره بده، نمیتونه بده این رو، برای زندگیش این قرض کرده و نمیتونه بده، اینجا به طلبکار خطاب شده. آیه قرآن هم داریم، پیامبر فرمود ایها الناس، ای مردم، اونایی که حرف منو میشنون برن به اونایی که نمیشنون اینو برسونن. اگر کسی انسان مؤثر رو، یعنی کسی که الان دست تنگه نمیتونه بدهیشو پرداخت کنه، قدرت نداره، بهش مهلت بده، بیا من بهت مهلت میدم، بنا بود یک سال پولمو بیاری، نداری واقعا، باشه مهلت میدم، یه سال دیگه، شش ماه دیگه، دو سال دیگه مهلت میدم. پیامبر میفرماید هر روزی که میگذره خداوند به میزان پولی که به اون طرف دادی صدقه برای شما مینویسن تا پولتو بگیری. بعد امام صادق آیه رو میخونن، ان کان زو اسرتن، اگر فردی که از شما پولی گرفته الان دچار تنگی معیشته، دست تنگه، قرآن میگه نظرتون الی میسره، مهلت بدید تا وضعش خوب بشه بتونه پول شما رو بده، نه اینکه مأمور بید بالا سرش بنویس زندان یا هزار مسائل دیگه. و ان تصدقوا خیر لکم، اگرم ببخشید بهتره برای شما، خدا بهتون میده. اگه دیدید گرفتاره بهش فشار نیارید، خدا هستش، شما ببخش خدا هم میبخشه بهت. تصدقوا خیر لکم. و روایت دیگر، من اراده، امام صادق فرمود هر کسی میخواد روز قیامت، روزی که هیچ سایبانی برای کسی نیست، تحت سایبان الهی قرار بگیرد. امام بلند فرمود چه کسی میخواد تحت سایبان و ظل الهی قرار بگیرد؟ روزی که هیچ سایه‌ای نیست، همه در بدون سایه در صحرای قیامت قرار دارن، 5000 سال چقدره؟ سه بار اینو فرمود. مردم گفتن چی میخواد حضرت بگه؟ حضرت فرمود هر کسی که به انسانی که دستش تنگه و نمیتونه بدهیشو پرداخت بکنه مهلت بده یا ببخشه نگیره، خداوند در روز قیامت او رو تحت ظل و سایه خودش قرار میده. چه تجارت خوبیه این، چه کاسبی خوبیه اینجا، این خوبه، این ارزش داره. من این داستان خیلی مهمی از ابن ابی عمیر نقل کنم. ابن ابی عمیر از شاگردان امام صادق، از شاگردان امام کاظم، سه تا امام رو درک کرده. ابن ابی عمیر از اصحاب ائمه است، فرد بسیار بسیار معتبر، مورد وثوق،
بسیاری از روایات از طریق ایشون نقل شده از ائمه به گونه ای که اگر در سلسله سند اسم ابن ابی عمر باشه اون دیگه از احادیث خیلی خیلی رده بالا و معتبره. شخصیت بزرگی بوده ابن ابی عمر. کارش هم بزاز بوده، یعنی پارچه فروش بوده. اصحاب ائمه همشون یک شغلی داشتن، پارچه فروشی بوده، وضع مالیش خوب بوده. این رو به دلیل ارتباطش با اهل بیت میگیرن زندانش میکنن. حالا روایات مختلفه، بین 5 تا 17 سال گفتن تو زندان بوده و میبرنش جلوی مردم، 100 ضربه شلاق خاردار بهش میزنن که لو بده یاران اهل بیتو که کی با اهل بیت ارتباط داره، و این کارو نمیکنه. بالاخره اون قاضی که دستور داده بدن این همه خونین و زخم و اینا شده میگه بیاریش پایین بندازیش تو زندان. 5 سال یا 17 سال تو زندان بوده. وقتی از زندان آزاد میشه هیچی نداشته، تمام اموالش رو مصادره کرده بودن. آدمی که وضع مادی خیلی خوبی داره اموالش هم گرفته بوده. یه فردی در گذشته از ابن ابی عمر پولی رو قرض کرده بوده، 10,000 دراهم، 10,000 درهم، پول زیادی بوده، قرض کرده بوده. وقتی میفهمه ابن ابی عمر آزاد شده از زندان، بعد چند روز با یه هفته دو هفته میاد در خونش، پولشو میاره، میگه سلام علیکم، این پول شما، قرض شما، بفرما. ابن ابی عمر میگه نه، کجا آوردی؟ ارثی بهت رسیده؟ چون میشناخته وضعش خوب نبوده طرف. میگه نه. کسی بهت هدیه کرده این پولو؟ میگه نه. کشاورزی کاری کردی؟ میگه نه. میگه پس از کجا آوردی؟ میگه خونم رو فروختم که بیام دین تو رو بدم، قرض تو رو بدم. ابن ابی عمر میگه اینه تربیت اهل بیت، اینه که میشه ابن ابی عمر، اینه میشه جزء اصحاب امام ائمه هدا. ابن ابی عمر میگه امام صادق فرمود خانه‌ای که فرد درش زندگی میکنه از دین و قرض استثناء شده. چرا خونتو فروختی؟ من به 1 درهم این محتاجم، ولی 1 درهم این رو هم نخواهم گرفت و این پولو نمیگیره. اینم از این طرفه. اون کسی که پول مردم پیششه و میتونه بده باید بده، و الا چیه؟ گناه عشار رو داره، اون باجگیرا زورگیرا رو بهش برش مینویسن. اونی هم که نداره الان مؤثره، آقایی که طلبکار هستی اینها بهش مهلت بده. برای مهلت دادن تو خدا چقدر در اون عالم برات خیر قرار داده. نکنه خونش رو بفروشه بخواد دین تو رو بده. خیلی هم مسلمون های ما این کارا رو میکنن، طرف رو میندازن زندان، خونش رو میزنن برای فروش به قیمت بسیار پایین، پولشون رو ور میدارن، صفحه اول جماعت، دوم جماعت به وای میسن، حجم میرن، مکم میرن. من خیلی از این دار میشتسن. یه آقایی بود من در سفر حج دیده بودمش، بازاری بود و ازش هم خیلی خیلی خوب بود، خیلی خیلی زیاد. این یه عده بهش پول داده بودم با این پولش مزاربه کار کنه. به اینا گفته بود که من بعضم بد شده، از بوزو ببرش شما، خود نمیتونم نصف این پولتون رو میدم. اونم بعد از مدتی اینا ما رو حکم قرار دادن که بیا تو اینجا وسط ببین چی. من دیدم این آدم 2 تا خونه خیلی بزرگ داره، مغازه داره، وسیع داره. همون سرم پاشد و دوباره رفته مکه. گفتم آخه تو دین گردنته، باید پول اینا رو بدی، مکه برای چی رفتی؟ گفت یه کسی من رو مهمون کرده. گفتم عالمی با سوادی، برای چی کسی تو رو مهمون کنه ببره حج؟ چرا دروغ میگی؟ چرا حق مردم رو نمیدی؟ ببینید اینا هستش. طرف ادعای دیانت میکنه، مال مردم و حق مردم رو ادا نمیکنه. این همون کار، رفته حج، گناه
اشعار رو براش می‌نویسن، باجگیرا رو براش می‌نویسن. حالا هی بره دور خونه خدا بچرخه. شخصی خواب دید، حالا الان تو این زمان نمیتونیم، این نمونه است، نمونه است میخوام عرض کنم. رفته بود حج، اعمالش رو انجام داد، خواب دید پیغمبر رو گفتن اعمال عمل حج تو قبول نیست. از خواب پرید، به رفقاش گفت یه پیغمبر رو خواب دیدم، من میمونم تا سال دیگه حجم انجام بدم. سال دیگه با تمام دقت اعمال و دقیق انجام داد، باز خواب دید گفتن حجت قبول نیست. گفت چرا قبول نیست حجم؟ فرمود خونت رو جوری ساختی که همسایت در عذاب و اذیت. اینا حساب داره. این موضوع حقوق مالیه که اینقدر اهمیت داره. مراقب باشین دو طرف هوای همدیگر رو داشته باشن. من پولی گرفتم، سر وقت و موعدم باید برگردونم. حالا نتونستم، انسانی پیش میاد براش، اون آقای طلبکار رعایت حال او رو کنه، بیاد یه تجارت معنوی کنه به جای تجارت مادی. خداوند جورای دیگه جبران میکنه. امیرالمومنین تو نهج البلاغه روایت خیلی زیبایی دارن، میفرماد یا کمیل، حالا من اول روایتم میخونم که مفید، خیلی قشنگ زیباست. مر احلک ان یروه فی کسب المکارم و یدلجو فی حاجت من هو نائم. کمیل، خانوادت را عادت بده، وادارشون کن روزها در پی کسب مکارم اخلاق باشن. هر روز یه خوبی اخلاق رو سعی کنن انجام بدن و شبها در پی برآورده شدن حاجات نیازمندا باشن. حالا این شبها منظور شب و روز نیست، یعنی جوری که نفهمه کسی حاجت دیگران برآورده کنن. بعد امام اینو میفرماند والله، قسم به خدا، اگر کسی در دل مؤمنی شادی و سروری بیافریند، خوشحالش کنه. حالا خوشحالی انواع داره دیگه. گفت آقا من ندارم بدم قرض تو الان. بگه خیلی خوب 6 ماه دیگه بده، خوشحال میشه دیگه. یا کمکی بهش بکنه، بگه بخشیدم، خوشحالش کرده. امام قسم میخوره، امیرالمومنین تو نهج البلاغه آمده، قسم میخورد که اگر کسی دل انسانی، دل مؤمنی رو شاد بکنه، خداوند از اون شادی لطفی می آفریده که هر موقع امواج بلا طرف او بیاد، این لطف جلوی اون موج بلا رو می گیره، نمی ذاره این بلا بهش برسه. این خوبه. لذا این از این جهت در مورد حق مالی رعایت بکنیم نسبت به برادر مؤمن، برادر مسلمان، برادر دینی خودمون این حق رو. اما حق بعدی، حق آبرو هست. این خیلی مهمه. چرا گفتن غیبت حرامه؟ آبروی طرف رو می‌ریزی. تهمت حرامه. نمامی و سخنچینی حرامه. آبروی مؤمن، حرمت و عرض المؤمن که حرمت دمه، حرمت آبروی مؤمن مثل حرمت خون اوست. مگه شوخیه؟ به این راحتی غیبت بکنیم؟ به این راحتی تهمت بزنیم به افراد؟ یه چیزایی آقا از انسان افراد میبینه، افرادی که ادعای دیانت دارن ها، تعجب بکنه. اذا اتهم المؤمن اخاه، اگر مؤمنی برادر مؤمنش رو متهم بکنه، تهمت اونجاییست که، غیبت اونجاییست که طرف اشتباهی کرده، عیبی خطایی داره، من برم بگم به دیگری. تهمت اونی که نه، ساحتش پاکه از این حرفا، من دیگه عیبی درست میکنم میرم بگم. اگر کسی برادر مؤمنش رو تهمت بزنه بهش، خداوند
همون گونه که نمک توی آب حل میشه و محو میشه، خداوند ایمان رو از دل این آدم محو میکنه. میگه چرا من شک پیدا کردم؟ چرا اینقدر؟ چرا ایمانم ضعیف شده؟ یه کاری کردیم ایمانمون ضعیف شده؟ ایمان فقط این نیست که شما برید مطالعه بکنید، تحقیق کنید، ایمان بیارید. ایمان اذن خدا میخواد. ما کان لنفس ان تؤمن الا باذن الله. هیچ کسی نمیتونه ایمان بیاره مگه خدا اجازه بده. خدا به اون اهلش اجازه میده ایمان در قلبشون قرار بگیره و ثابت بشه. این یک. دو، اگر این خیلی روایت تکون دهنده است، من روا علی مؤمن روایتن یرید بها شینه و حد مروته، اگر کسی بخواد پرونده سازی کنه برای برادر مؤمنش، یه چیزی براش درست بکنه که بخواد او رو جلوی دیگران خراب بکنه، از چش دیگران بیاندازه. حالا خیلی هست تو ازدواجا، توی نمیدونم رفاقتها، توی دوست، تو خیلی همه موارد هست. بریم بالاتر توی مسائل کشوری، این نماینده میخواد بشه، این میره براش پرونده درست کنه، آبرو رو ببره که اون نماینده نشه. همه اینا همه رو میگیره. کسی که بیاد پرونده سازی بکنه برای برادر مؤمنش تا بخواد آبروشو ببره، از چش مردم بندازه. اخرجه الله من ولایته الى ولایت الشیطان. خدا این آدمو از تحت ولایت خودش خارج میکنه، تحت ولایت شیطان قرار میده و شیطانم قبولش نمیکنه آدمو. خیلی حرف مهم، شوخی نیست اینا. ما چی کار داریم؟ به قول سعدی همه حمال عیب خیشتنیم، بهره از عیب دیگران نبریم. طوبی لمن شغله عیب و عیوب الناس. چرا این چراغ عیب یا به انداختیم بیرون برگردونیم تو خودمون بندازیم، عیبای خودمون رو پیدا بکنیم، برای خودمون پرونده درست بکنیم که چه اشکالاتی داریم. شماتت کردن، سرزنش کنیم یک فردی رو، گرفتاره، مشکل داره. حضرت می‌فرماد اگر کسی برادر مؤمنش رو شماتت بکنه، سرزنش بکنه، تحقیر بکنه، خداوند اون مشکل رو، اون گرفتاری رو از او برمی‌داره، به طرف شما میاره. یک روزی همون چیزی که دیگری رو مورد مذمت، ها خوب شد، خوب شد این بلا سرش اومد، خوب شد این مصیبت شد، آره اینم اینجور آدمه، اینم اینطوریه، خدا میگه این به این گفتی، حالا تو رو هم اینطوری خواهم کرد، تو هم این گرفتاری بهت میدم. ما حق نداریم کسی رو سرزنش کنیم. آزردن دل انسانها، تحقیر انسانها، کوچک کردن، ویل لکل همزت لمزه، وای بر کسی که دیگری رو مورد تمسخر قرار میده. اینا همه و همه حقوق چی هست؟ ارضی هست، آبرویه. خیلی مشکله. آبرو ذره ذره جمع میشه. من با یه غیبت راحت آبروی 10 ساله 20 سالی نفر میبرم، با تهمت میبرم، با پرونده سازی میبرم. اینا دیانت نیست. دین فقط به این نیست که من نماز خوندیم چند شب پیش، دوستانی که تشریف داشتن اینجا عرض کردیم، حضرت فرمود نگاه نکنید طرف خیلی نماز میخونه، خیلی روزه میگیره، نگاه کنید عقلش چقدره، نگاه کنید اخلاقش چیه، نگاه کنید صدق آدم راستگویه، نگاه کنید اهل امانت هست. این مسائل رو نگاه کنید، اینا مهم نیست. آبرو کسی رو بردن. لذا دقت کنید، در روایت داریم ز امر اخیک علی احسنه، کار برادر دینی تو حمل بر صحت و نیکی بکن، حتی یعتیک، تا اینکه بیاد یه چیزی که خلافش رو ثابت کنه. بیاد یعنی چی؟ یعنی شما دیگه تجسس نکنا، تجسس حرامه، قرآن میگه لا تجسسو،
اگه خودش یهویی مشخص شد که نه این اینجوریه، اون موقع خب بگو بله اینجوری، ولی آبروشو نباید ببری. ولا تظنن بکلمتن، این خیلی مهمه، سخنی که از دهان برادرت بیرون میاد این سخنش رو بد برداشت نکن، در حالی که میتونی برداشت خوبی براش داشته باشی. چقدر این جوامع ما رو به هم مهربان میکنه. یکی از علمای تهران میگفت من سوار تاکسی شده بودم، از تهران میرفتم طرف شمیران، به منطقه ایست نرسیده اونجا به نام قلهک، اونجا پیاده شدم، پول دادم به تاکسی. اون موقعا که خب نبوده قضیه ما، خیلی سال پیش، گفت پول خورد ندارم. گفتم پس وایسم از این مغازه پول خورد کنم. گفت ایشون میگفت پیاده شدم رفتم تو مغازه، وارد مغازه شدم گفتم پول خورد داری؟ یه دو اونجا بودن گفتن حاج آقا شما اینجا چرا؟ دیدم مغازه مشروب فروشیه. حالا یه سید روحانی وارد مغازه مشروب فروشی میشه، بعدم میاد بیرون، شما هم نگاهش بکنید چی میگه اون موقع؟ ز امر اخی که علا احسنه، بگو آقا شاید رفته هدایت کنه، شاید رفته پول خورد بگیره، شاید اصلا حواسش نبوده، شاید کسی جیبش زده این رفته اونجا ازش پولشو بگیره. شما هر چیزی را، لذا یه حدی در اسلام داریم، حد از بزرگ در حدود، میگه اگر سه نفر اومدن شهادت دادن گفتن ما با چشمامون دیدیم این فرد با اون خانم این ارتباطو داشت، میگن نفر چهارم کوش، میگن داره میاد، میگن این ستا رو بخوابون، این ستا رو شلاق بزنید. حد قصف، اگه کسی تهمتی بزنه به زن پاک دامن، نسبت ناروایی بده، یا بالعکس 80 ضربه تازیانه باید بزننش از حدوده، یعنی اینقدر احترام داره این فرد، معنیش دیگه شما حق نداری به هر کسی اهانت ها رو بکنی. کار برادرت مسلمان همه رو با صحت بکن، ما حق نداریم، خیلی اتفاق میفته، یه نفری داره تو خیابون میره، مثلا یک نفری با یه خانم بی حجاب هم داره میره، فلانی با این آخه شاید داره ارشادش میکنه، شاید فامیلشه، شاید خواهرشه، شاید، شما باید بگی شاید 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 شاید، حق ندارید نسبتی بهش بدیم. ز امر اخی که علی احسنه، یکی از علمای تهران مرحوم شیخ هادی معروف بوده، این یک روز میاد، امام جماعت بوده دیگه، یک روز میاد مسجد، میره در قسمتی که سرویس های بهداشتی هست، میره داخل دستشویی، میاد بیرون وضو نمیگیره. یه نفر میبینه این صحنه رو، میاد تو مسجد، میاد پشت آقا نماز نخونی، این طرف وضو نداره، من دیدم با چشمم، رفت دستشویی اومد بیرون وضو نگرفت، هیچ آبروشو میبره و مردم هم این از مسجد بیرون میکنن و این میره از ایران میره عراق. سالها میگذره، این فردی که این تهمت رو به این فرد زد، خودش یک روز این اتفاق برش میفته، رفته بوده از وضو اولشون پیش پزشک و براش آمپولی داده بود، تزریق کرده بوده، میاد وضو هم داشته، میاد میگه خب میخوام نماز بخونم برم خودم بشورم، میره میشوره میاد بیرون، وضو دیگه نمیخواسته بگیره چون وضو داشته، یهو یاد این قضیه میفته، پا میشه میره این عالم رو پیدا میکنه و میگه آقا، میگه آخه من وضو داشتم، من به خاطر همین جهت اومدم اونجا، خدا بعد از سالها به این نشون داد. چرا تهمت میزنیم به کسی؟ این آبرو بردن مگه شوخیه؟ طرف از زندگی گاهات ساقط میکنه، هجرت میکنه از یک جایی به یک جایی دیگه به خاطر بعضی حرفایی که میزنن. لذا اینجا فرمودن که کار برادرت رو حمله بر صحت بکن، نسبت به کسی هیچگاه ندیم. باور کنید من وقتی این که عرض میکنم یک مشکل بزرگ جامعه ماست، بزرگ بزرگ بزرگ، آدم از افرادی که توقع نداره اینا رو میبینه. ما
من در سفر حج بودم، یه آقای پیرمردی خیلی ادعای دیانت میکرد. اول شروع سفر تو مدینه و اینا یه کاغذی که از دستور نماز شب بود به همه میداد که آقا نماز شبتون ترک نشه و خودش هم میخوند و چه و چه و این حرفا. یک روز در مکه بعد از اینکه اعمال تموم شده بود اومد پیش من و شروع کرد به فلان خانم فلان چی تهمتهایی زدن که شنیدیم این اینجوری اون اونجوری. گفتم آقا حج کردی تو، اینا چیه داری نسبت میدی چیزی که نمیدونی؟ بدونی هم نباید بگی. خب این تمام حجشو خراب میکنه با این کار. خیلی مراقب آبروی دیگران باشیم، ببریم خواهند برد آبرومون رو، بریزیم آبروی کسی آبرومون خواهد رفت. غیر از این که گرفتاری اخروی داریم، غیر از این که گرفتاری نسبت به اعمالمون داریم، غیر از این که رابطه با خدا نمیتونیم داشته باشیم و خیلی چیزهای دیگه، رو خودمون کار کنیم. من استخفت دیگه، اینقدر روایت هست من بخوام اینو براتون بخونم خیلی فوق العاده است. من به شما جوانها توصیه میکنم این روایات اهل بیت رو بخونید. این روایات تو درونتون شما که جوانید اینا میمونه و تو زندگیتون پیاده خواهید کرد. 10 تا 5 تا روایت راجع به حرمت آبروی مؤمن بخونید. شما جوانید، خیلی زود اثر میکنه. اونه که سنشون بالا خیلی سخت تأثیر میگذاره و جوانه خیلی اثر گذاره. این حدیث رو بارها خوندم، باد رو اولادکم بالحدیث، بچه هاتون رو حدیث یاد بدید. این حدیث خونی، یاد گرفتن حدیث سبب میشه فرقه های منحرف اینها رو منحرف نکنن. کتاب اصول کافی از کتب مهم حدیثی شیعه است، توسط کلینی نوشته شده، در دوران غیبت صغرا هست، احتمال داده میشه به سفرای حضرت داده شده و تایید بشه. این کتاب خیلی ارزشمندیه، کتابو بخونن جوونا. ترجمه هم شده، شرح هم داره. اینها ترش اومده، این روایات اومده و خیلی میتونه اینها در زندگی جوونهای ما، در سازندگی آینده اونها تأثیرگذار باشه. خب امشب شب 13 محرم هست. میدانید که شب 13 یعنی 3 روز بعد از شهادت امام حسین و اصحابش، بدن اینها تا این 3 روز تو بیابون کربلا بود. بدنهایی که سرشون از تن جدا شد، سر نی بردن به طرف کوفه و بعد شام، بدنهام که همه قطعه قطعه و زخم خورده روی زمین گرم کربلا 3 روز بدون کفن بدون غسل افتاده اونجا. طائفه بنی اسد میان در این منطقه و میبینن که اجساد اون خبیث ها دفن شده و این اجساد نورانی رو زمینه، نور از اینها ساطعه، از این بدنها. خب اما نمیتونن بشناسن. خب این همه سراشون جدا شده، این بدن مالکی، اون مالکی، اون مالکی، هیچ مشخص نیست. در این هنگام میبینن از دور یه فردی آمد، امام سجاد علیه السلام حاضر میشن اونجا. این نکترم عرض کنم، امام رو فقط امام نماز میخونه بر او و دفن میکنه، کسی دیگه نمیتونه این کار انجام بده. حتی اولیاء خدا، حضرت فاطمه معصومه سلام علیه که در قم هست، وقتیشون از دنیا میره، بزرگان قوم اشعریون با احترام ایشون رو تشییع میکنن و میان در همین جایی که الان حرم حضرت هست، اینجا باغ یکی از اون بزرگان قوم بوده که اینجا دفن کنند. وقتی میارن
میبینن دو تا از سوار با نقاب آمدن پایین، اینا هم هیچ کاری نتونستن انجام بدن. این بدن مطهر رو گرفت و در قبر گذاشتن، دفن کردن و ناپدید شدن. این موضوع رو اینجا داشته باشید که این مطالب رو البته کسانی که تو وادی معرفت و معنویتن میتونن بفهمن یعنی چی. ائمه تیل عرض دارن، میتونن از هر نقطه به هر نقطه عالم چیکار کنن؟ بله برن. غیر از ائمه افرادی هستن این کار انجام میدن که کار تیل عرض میکنن، یعنی با یک آن اون طرف دنیا حاضر میشن. من دیدم این افرادو، دیدم و خبر دارم، بنده به یقین دارم به این موضوع. حالا خاطره بخوام براتون نقل بکنم، چون بندم یه آدم شکاکیم، هر چیزی رو به این راحتی نمیپذیرم تا یقین نکنم، تا اینها رو از موارد خودش نمیام برای شما بگم. حتی که آقای احادیث رو، یکی از این حدیث ها رو همین امروز تو ذهنم بودا، من اینجا یادداشت میکنم برای اینکه حرف بی ربط نزنم، عبارت رو یک کلمش رو جا نگذارم. گاهی ممکنه نیم ساعت سه رو فقط بگردم این روایت پیدا بکنم ببینم سندش چجوره، اعتبار داره یا نداره، دقیقش چجوره، قبل و بعد چی بوده، چون مطلب ثبت میشه بعد میمونه برای همیشه. حرفی رو بی جهت نسبت به اهل بیت ندیم. اینی که عرض میکنم مسلمه، اینجا روایت داره که امام رو فقط امام برش نماز میخونه، کما که میدونید امام مجتبی، امام عسکری از دنیا رفتن، کی اومد نماز بخونه؟ جعفر اومد نماز بخونه. یهودن یک پسری آمد در سنین پایین، او رو کنار زد و ایستاد به نماز، هیچ کس هم نمیتونست کاری بکنه. امام رو امام نماز میخونه، امام رو امام دفن میکنه. در این حال که امام قدرت چی داره؟ تیولت که چیزی نیست، تیول سما هم داره. مگه پیغمبر معراج نرفت؟ معراج چی بود؟ قرآن میگه دیگه، این قرآن دیگه، سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الی المسجد الاقصا. پیغمبرشو از مسجد الحرام برد به مسجد اقصا، در یک آن اونجا بردش، بعد بردش به آسمون ها. این دیگه معراج از امور مسلمه، خدا به پیغمبر انجام داده. اهل بیت هم خداوند همون لطف و عنایت و توان رو به اهل بیت داده، اونم این کار انجام میدن. اینا دیدن که امام سجاد حاضر میشه اونجا. خب حضرت میان و میفرمایند که من همه این ابدان رو میدونم، این بدن برادرم علی اکبره، این بدن عمویم عباسه، این بدن پدرم حسین علیه السلام هست. و مشل امام زین العابدین الى جسد ابی، مرحوم سید، مرحوم مقرم در مقتلش میگه امام سجاد رفت به طرف ابتدا بدن مطهر پدرشون امام حسین علیه السلام و اعتنقه، در آغوش گرفت این بدن بی سر رو، و بکاءً عالیا، گریه بلندی کرد، بلند بلند اشک ریخت. و اتا الی موضع القبر، آمد به همین جایی که الان بدن امام حسین علیه السلام هستش، مقداری خاک رو کنار زد، قبری اونجا کنده شده بود براش، کمی که برای امیرالمؤمنین سلام علیه هم قبر کنده شده بود، قبری حفر شده بود. حضرت دست و بردند و این بدن مبارک پدر رو از زیر بدن رو گرفتند و آمدند به طرف این قبر. بسم الله و فی سبیل الله و علی ملت رسول الله، با نام خدا امام رو در داخل قبر گذاشتند. به تنهایی رفتن، اجازم ندادن کسی بیاد. در دو تا از شهدا امام سجاد اجازه نداد کسی بیاد و به اونها گفت ان معی من یعنینی، با من کسی هست کمکم میکنه، یکی موقع دفن امام حسین، یکی موقع دفن حضرت عباس، ابوالفضل عباس. اجازه نداد کسی کمک بکنه، خودشون به تنهایی رفتن، گفتن با من هست کسی.
ملائکه الهی اینا همراهی میکردن در این قضیه. معیه مندیانی وقتی که پدر رو در قبر قرار دادن، وضع خده او علامن هر شریف، گونه رو روی گلوی بریده پدر قرار داد و چنین گفت امام سجاد: طوبی لعرض تزمنت جسدک الطاهر، خوشا به حال زمینی که بدنت مطهر تو رو در بر گرفته. فان الدنیا بعدک مظلمه، حسین دنیا بعد از تو تاریک است. والآخره بنورک مشرقه، آخرت به نور تو روشن و تابان است. بگم یه تیکه رو دیگه خودتون بفهمید که چیه. در کامل الزیارات داره: وقتی روح امام حسین از بدن خارج شد، ارتعدت فرائص الملائکه، فرشته ها به لرزه افتادن. این عظمت روحی سید الشهدا رو که دیدن در اون عالم. والآخره به نورک مشرقه، اما اللیل فمسخر، پدر دیگه شبها از فراق تو بیدارم، ولو حزن و سرمد، غم من پایانی برایش نیست، تا این که خدا هم من را به سرایی که تو در او مقیم هستی ببرد. و علیک من السلام یا ابن رسول الله، خدا حافظ ای پسر رسول خدا. و کتب علی القبر، خاک رو که ریخت با انگشت مبارک روی قبر نوشت: هازا قبر حسین ابن علی ابن ابی طالب الذی قتلوه عطشانا، این قبر حسین پسر علی ابن ابی طالب که او را تشنه کشتند. صلی الله علیه یا ابا عبدالله و علی الارواح التي حلت بفنائک و اناخت برحلک. السلام علی الحسین و علی علی ابن الحسین و علی اولاد الحسین و علی اصحاب الحسین و رحمت الله و برکاته. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على فاطمة وأبيها وبعدها السر المستودع فيها وعدد ما خاط به الملك. اللهم لعن الجبت والطاغوت وعدد ما دستای قشنگ تو بالا بیار، برای سلامتی امام زمان دعا کنیم. اللهم کن لولی الحجة ابن الحسن صلواتك وليان وخافضان
حتى تسكن أرضك تهوى وتمتع فيها تبين إلهم جرفت خدا در انتظار فرج دو دیدم شده دریا در انتظار فرج هنوز میرسد از جای شهر حجاز صدای ناله زهرا در انتظار فرج هنوز تشنه لبان اشک شان بود جاری کنار کشته سقا در انتظار فرج هنوز خون شهیدان کربلا جاری ز چشم زینب کبرا در انتظار فرج هنوز میرسد آوای دلربای حسین نوک نیزه یادا در انتظار فرج یبن الحسن یبن یبن حسن يا ابن أين المنتقم يعني نبودي وحرام غوغوش امام زمان أين المنتقم نبودی و حرم گو باشو پای عدو به خیمه باشو سر یه گوش بارده باشو این المنتقم یعنی نبودی و جسارت حرم رو به اسارت مرده دل رو غیر آزرده این المنتقم یعنی نبودی و جسارت کرده حرم رو به اسارت مرده دل رو غیر آزرده یا ابن الحسن مولا عجل علا ظهور کم مهدی عجل علا ظهور کم مهدی عجل علا ظهور کم مهدی یا ابن الحسن مولا
عجل على ظهورك يا مهدي، عجل على ظهورك يا مهدي، عجل على ظهورك. تو من شهر کوفه خوش سالی شد، قهدی شد زمان امیر المؤمنین، اومدن در خونه مولا مردم کوفه. آقا جان شما یک کاری، شما دعا کنید همه محصولات و مزارمون داره از بین میره. خوش سالی شده، امیر المؤمنین فرمود گره شما به دست حسینم باز میشه. اومدن خدمت ابی عبدالله، آقا جان برامون دعا کنی. ابی عبدالله دستای نازنین و با آسمان بلند کرد، شروع کرد دعا کردن. بعضی ها نقل میکنن هنوز دستان حسین پایین نیامده، انقدر باران اومد، باران اومد، باران اومد. یا رحمت الله واسه قربونت، انقدر خوشحال شدن مردم کوفه. ایشالله برا تلافی میکنیم حسین، عجب تلافی کرده. بودن دیو و داد همه سیراب و میمکی، خاتم ز قهد آب سلیمان کربلا. آخ از آب هم مزایقه کردن کوفیان، خوش داشتن حرمت مهمان کربلا. نیمه های شب این کاروان رسید پشت دروازه کوفه. این زن و بچه چند روز غذا نخوردن از شب عاشورا. با اون وضعال روز عاشورا هم که گرما گرم جنگ، شب شام غریبانم کسی به اینا غذا نداد. روز یازدهم هم که حرکت کردن تا رسیدن پشت این دروازه همه گرسنه. یه وقت ببینن لشکریان نشستن سفره بند کردن. بزرگترا میتونن تحمل کنن. مرحوم اشرف الواعظین میفرمود انقدر این بچه ها از شدت گرسنگی میلرزیدن، زنای کوفی دیدن دلشون سوخ رفتن، نان و خرما آوردن. زینب کبرا تا این صحنه رو دید شروع کرد نان و خرما رو از بچه ها گرفت. مردم صدقه بر ما حرامه بمیرم. چرا؟ مگه شما کی هستی؟ من زینبم، ما ذریه رسول الله. شروع کردن گریه کردن، گریه کردن. نفرین بر شما مردم کوفه. شروع کرد خطبه خوندن عمه سادات، یه اشاره کرد همه ساکت شدن. در بعضی روایات داره حتی زنگ اشترانم از حرکت ایستاد. یا اهل الکوفه، یا اهل الختل والغدر والخل، ای اهل نیرنگ و کوفه چه کردیم، ای اهل کوفه چقدر نامردید. پست و بی عاطفه و بی دردیم، اشکتان بر رختان جاری با. کم بخندید و بگرید زیاد. چرا؟ آه
ای بیخردان بد کردیم، ظلم بر آل پیامبر کردی، مانده بر گردنتان خون خدا، دست هاتان ز بدن با جدا. یه وقت خبر رسید به کاخ عبیدالله ملعون، چه نشستیم این دختر علیه، اگه خطبش تموم بشه همه حکومتت زیر و رو میشه. بگم یا نه؟ نامرد گفت من بلدم چطور زینبو ساکت کن. همینطور که داشت خطبه میخونای عاشقا، یه مرتبه دید سر ابی عبدالله بالا نیزه داره قرآن میخونه. آه ای هلال من، به بالای سنان قرآن بخوان، قاری قرآن و قرآن را زبان، قرآن بخوان. داداش همه این مصیبت ها رو مادر برام گفته بود، شهادت تو رو میدونستم، اسارت خودم هم میدونستم، اما دیگه باورم نمیشد یه روز سر تو بالا نیزه مقابلم. هر کجا نشستی صداد برسه کربلا، زهرای ادهر شاد میشه، همه با هم حسین آرامه، به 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 به، همه با هم حسین آرامه جان، حسین رو روانم، حسین روانم، حسین سالار زینم، حسین غم خور زینم، چشم ما چشمه عشق و دل ما پر خون است، که از حدیثی که از آن خاطرها پر خون، چه توان بود به جز واقعه کرب و بلا، که زیادش دل هر بنده و مولا خون است. بنده آخرم فیضم و بردم، بعده من و شما بین الحرمین ابی عبدالله، گوش تا می شنود زمزمه و آتشا، چشم تو می نگرد دامن صحرا خون، آب روی ابی عبدالله و زینب کبرا، عجل ولی کل فرج، اللهم ارزقنا زیارت الحسین فی الدنیا و شفاعته فی الاخره، على أرواح المؤمنين والمؤمنات، الفاتحة مع الصلاة.
بر محمد و اهل بیت محمد صلوات. چون شبهای اخیر است، دوستا زیاد تشریف ناوردن، از همه عزیزا خواهش میکنیم که لطفا نشنن بیاین پیش سینه بزنیم تا سال بعد. یا الله یا نصیب. الهی هر کس از جای خود بخیزه و پیش بیایه، گناهانش در جایش بریزه. بر محمد و اهل بیت محمد صلوات. ام برادرایی که به خیلی وال بیشتر را تکیه کردن، بیاین در مصیبت. شبای مصیبت است، شبای راحتی نیست. فقط یک بیشتین داده و ام باشیم و سنزدین اینا به صلاح. اگر نزدین فقط در مصیبت اشراک بکنیم انشاءالله. صلوات بر محمد و آل بیت محمد. بله عزیزا، ما اعضای جامعه اسلامی سینه زنا و بحر سینه خانا که در اینجا سینه زدن و بحر سینه خواندن میزبان هستیم. دوست عزیز ما، برادر عزیز ما اسماعیل جان اکبری و همچنان شما از حاج سید لطیف حکیم پور هم میخواییم که چون از قبل از اول محرم گفته بودن یک شب اینجا میخوانند و دیگر دوست ها و عزیز های ما میخوانند. بر محمد و اهل بیت محمد صلوات. شاه حسین خوشنودی قلب آقای زمان سماوات دوم بلندتر. بر لب دم مزن به این سر بلو کشیده، مزن به این سر بلو کشیده،
این سر برید عزیز خداست، این سر برید عزیز خداست، مزمر لم تشتلب کربلاست، مزمر لم تشتلب کربلاست، بور علی نور دل مصطفاست، بور علی نور دل مصطفاست. نکردن جرمی سر فریدم، نکردن جرمی سر فریدم، زمین زبانش وفا ندیدم، بروی نیزه سر حسین مقابلش زمادر شرم آیا کنی عزیز، زمادر شرم آیا کنی عزیز، داغ پسر دیدن آکنی عزیز، داغ پسر دیدن آکنی عزیز، رحم کن بر این اسر آتای عزیز، رحم کن بر این اسر آتای عزیز. بروی خاکا تنش کشیده، بروی خاکا تنش کشیده، زمین زبانش وفا ندیده، بروی نیزه سر حسین مقابلش مزن که این سر سخن افشا کنم، مزن که این سر سخن افشا کنم، حکایت از عزت یا کنم، حکایت از عزت یا کنم، راز تو را آب پر افشا کنم، راز تو را آب پر افشا کنم. کنن نزارم تو را زدیده، کنن نزارم تو را زدیده، زمین زبانش وفا ندیده، بروی نیزه سر حسین مقابلش آره حسین این سر سالار شهیدان دوان، این سر سالار شهیدان دوان، ناطق دین قاری قرآن آنوان، ناطق دین قاری قرآن آنوان، خواهر الستاد گریان یانوان، خواهر الستاد گریان یانوان. قدم به زلفت شدم خمیده، قدم به زلفت شدم خمیده، زمین زبانش وفا ندیده، بروی نیزه سر حسین مقابلش آره حسین، بروی نیزه ما امنس نفاقیم بیغم بریم، ما امنس نفاقیم بیغم بریم، کنیه فاطمه و ایدریم، کنیه فاطمه و ایدریم، از دو اجداد تو ما برداریم، از دو اجداد تو ما برداریم.
از تو صدا ما به ما رسیده شفای مریضان سلام سلام بلند صلوات دوم بلند هر آشنا که نام تو بشنید گریه کرد بشنید گریه کرد چشمه که کربلا تو را دید گریه کرد دید گریه کرد دید گریه کرد ای وای حسین جان ای مرد قهرمان ای وای حسین جان ای مرد قهرمان افلاکم کشم و تعظیم حسن سو تعظیم حسن سو افلاکم کشم و تعظیم حسن سو تعظیم حسن سو سر تا پای یک سر سوزی گریه کرد سوزی گریه کرد سوزی گریه کرد ای وای حسین جان ای مرد کرمان ای وای مرد کرمان ای مرد کرمان خورشیدم چو زورق در خون نشسته بود در خون نشسته بود خورشیدم چو زورق در خون نشسته بود در خون نشسته بود بی سر چو جسم پاک تو می تا هنجر شریف تو ببرید گریه کرد ببرید گریه کرد ببرید گریه کرد ای وای حسین جان ای مرد کرمان ای مرد کرمان دیدن جبرئیل امین حمزه آسمان حمزه آسمان دیدن جبرئیل امین حمزه آسمان حمزه آسمان در خاک کربلای تو گرید گریه کرد دید گریه کرد افتی گریه کرد ای وای حسین جان ای مرد کرمان ای وای حسین جان ای مای وای خاموش نشدی که دل عشق چون فرو هست چون فرو خاموش نشدی که دل عشق چون فرو هست چون فرو در بحر خونش تو غلطی گریه کرد غلطی گریه کرد غلطی گریه کرد ای وای حسین جان ای مرد کرمان صلوات بر محمد و آل بیت محمد صلوات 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 فدای ریش پر نشتم با سرد اینجا بدایه مخترد با
Azadoran muhtaram salawat zoom bilantar inayat bifarmayın. Nauhas-i zarras, cevab-i nauha salam-i kariyo Kur'an sarayi kanda taşkir. Salam-i kariyo Kur'an, salam-i kariyo Kur'an sarayi kanda taşkir. سلام ای پاری قرآن سر بیتم بندشت زد سلام ای پاری قرآن سلام ای پاری قرآن سر بیتم بندشت زد لبیعت شان قرآن بخوان لبیعت شان بخوان قرآن تسلای دل خواهد بجرم خوان بن قرآن لب و دندان بخونت بخوان قرآن بخوان قرآن حسین ایزی ندر ایمان بخوان قرآن بخوان قرآن حسین ایزی ندر ایمان بخوان قرآن سلام بر دور و دندانت سلام بر دور و دندانت شد از چوب جفا قرآن سلام بر صورت قرآن
شنیدن چون زیب محفوم بگفت جانم بگفت جانم با قربانت با قربانت توی سر خدا بیچون توی سر خدا بیچون بخوان قرآن بخوان قرآن حسین زینت ایمان سلام بر آن گل ریحان سلام بر آن گل ریحان میان خون خزان دیدم سلام بر راه باغبان که مرگ نو جوان دیدم سلام بر خواهر حیران گلش در خون نهان دیدم بخوان قرآن بخوان قرآن حسین زینت ایمان سلام زاده زهرا سلام زاده زهرا رویت روز خونه سر توی فرزند پیغمبر تنت زد پاره از خنجر میان خاک و خون پر پر شدی لاله چو احمر قی بخوان قرآن بخوان قرآن حسین زینت ایمان سلام ای شمع محفل ها سلام ای شمع محفل ها سلام ای روشن دل ها نشانه رای عاقل ها تو باشی سوی منزل ها برای دین توی رهبر شده خونت بدین سنگت بخوان قرآن بخوان قرآن بر خاتم انبیا محمد مصطفی صلوات اجر همه با صلوات دوم بلندتر منم یا منم یا
عجب کیمیاییست ولای حسین خوش آمده که بود آشنای حسین مسلم بدان که میزبان زهراست ارجا که مجلس بنا در سینه داری بدان غم درد پنهان که در سینه داری بدان علاجش بدار شفای حسین بر محمد و آل محمد صلوات دوم بلندتر بگودال خون آید این زمزمه بگودال خون آید این زمزمه حسین جان منم مادرت فاطمه حسین جان منم مادرت فاطمه زیای دو عینم سرت کو حسینم غریبم حسین غریبم حسین غریبم حسین غریبم حسین غریبم حسین غریبم حسین شب است و من آگهودی قتلگاه شب است و من آگهودی قتلگاه برگ های خونین نمودم نگاه برگ های خونین نمودم نگاه رخ از خون میشویم گلم را ببویم غریبم حسین غریبم حسین
حسین غریب حسین غریب حسین حسین در این نیمه شب میزند مادرت در این نیمه شب میزند مادرت بدر روی خون موسبر هنجرت بدر روی خون موسبر هنجرت بگو نور دیده کی دست از مرید غریب حسین غریب حسین غریبم حسین غریبم غریبم حسین من امشب کنم ناله و زمزمه من امشب کنم ناله و زمزمه گه قتل و گاهم گه القمه گه قتل و گاهم گه القمه گه بحر زینب کنم گریه امشب غریبم حسین غریبم حسین غریبم حسین غریبم حسین حسین گه در کنار علی اکبرم گه در کنار علی اکبرم گه پایگاه وره از غرم گه پایگاه وره از غرم گه بار و بابم دو چشم پرابم غریبم حسین غریبم حسین سینه زن سینه زن سینه زن سینه زن سینه زن سینه زن با عزای حسین جانم سینه زن سینه زن سینه زن سینه زن سینه زن سینه زن با عزای حسین جانم سینه زن سینه زن با عزای حسین جانم یک بیابان آب نوشیدن دو تشنه خیمه ها میبزد موی غریبی از خیام مصطفی یک بیابان آب نوشیدن دو تشنه خیمه ها میبزد موی غریبی از خیام مصطفی سر به زانویش نهاده یادگار مرتضا تا همیشه میشود این شام شام انتخاب سینزن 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 با عزای حسین جانم با عزای حسین جانم سینزن سینزن سینه زن سینه زن سینه زن سینه زن با عزای حسین جانم وقفت قبال على خط همدا مسائل خرمت قبل اجدام امدو هجا وتسائل وقفت قبال على خط همدا مسائل خرمت قبل اجدام امدو هجا وتسائل عقبينت من يشيل بالحرم من كربلا عقبينت من يشيل بالحرم من كربلا كل الاسمال وضرايد كيف يمشي ويا لجاب سينا زن سينا زن سينا زن سينا زن بأزايا يوسن جونم سينا زن سينا زن سينا زن سينا زن سينا زن سينا زن بأزايا تمشي وانا بدمتك يا حسين يا حامد دخي عفتني وانا العزيز ولات عيني تشفي تمشي وانا بدمتك يا حسين يا حامد دخي عفتني وانا العزيز ولا
تعيل لي شفي من يركب هالنسى ويبغى الهوادج من تمي والخيام تدري ما ضل فيها من الفتي يا شباب سنزل سنزل ما سينزل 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 قرآن کجاست پشت تیر و نیزه و شمشیر تان ایمان کجاست ای سپاه فاریان الناطق قرآن کجاست پشت تیر و نیزه و شمشیر تان ایمان کجاست در میان کربلای تشنگی مهمان کجاست شرگین شتا قیامت مصحف از اهل کتاب سینزن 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 بر محمد و علیه و محمد بلند صلوات صلوات دوم بلند ذکر نفس آیم به قتلگاه که پیدا کنم تو را امشب ودای هجرت فردا کنم آیم به قتلگاه که پیدا کنم تو را امشب ودای هجرت فردا کنم تو را امشب ودای هجرت فردا کنم تو را آیم به قتلگاه که پیدا کنم تو را امشب ودای هجرت فردا کنم تو را امشب ودای هجرت فردا کنم تو را امشب ودای هجرت فردا کنم تو را جویم تو را قدم به قدم بین کشتگان جویم تو را قدم به قدم بین کشتگان جویم تو را قدم به قدم بین کشتگان با شوق و اضطراب تمنا کنم تو را با شوق و اضطراب تمنا کنم تو را آیم به قتلگاه که پیدا کنم تو را امشب ودای هجرت فردا کنم تو را امشب ودای هجرت فردا کنم تو را در حیرتم که از کی بجویم نشان تو در حیرتم که از کی بجویم نشان تو در حیرتم که از کی بجویم نشان تو نی سر نه پیرهن ز کی پیدا کنم تو را نی سر نه پیرهن ز کی پیدا کنم تو را آیم به قتلگاه که پیدا امشب ودای برگیرم از خاک و ببوسم گلوی تو برگیرم از خاک و ببوسم گلوی تو برگیرم از خاک و ببوسم گلوی تو خود نو همادرانه چو زهرا کنم تو را خود نو همادرانه چو زهرا کنم تو را آیم به قتلگاه امشب ودای هجرت فردا کنم تو را ریزم به حلق تشنه تو عشق چشم خیش ریزم به حلق تشنه تو عشق چشم خیش ریزم به حلق تشنه تو عشق چشم خیش سیراب تا که یا گل همرا کنم تو را سیراب تا که یا گل همرا کنم تو را آیم به قتل صلوات محمد بر محمد و آل بیت محمد صلوات سکینه
طلبی بگو بساقی کوثر که آب بردارد رقیه گفت سبا آب ما نمیخواهیم بگو ز گردن آب خوندیدم تپیدان گل بدن پیچیده پیچیده و خوندیدم تپیدان گل بدن پیچیده دیدم تپیدان گل بدن پیچیده پیچیده با میدان رفت و عبدالله ز غم آهست آهست سوی نشه عمو میزد قدم آهست آهست صدا آمد به گوش شد حرم آهست پیچیده و خون دیدم تپیدان گل بدن پیچیده پیچیده تن عباس را چون گل بدست کر بلا دیدم دو دستش را شاخه ار قوان از تن جدا دیدم دگر لکتا جدا ماده بخون دستش هنا دیدم عروس قاسم ناشا درا بزمش ازا دیدم بدیدم پیچیده و خوندیدم تپیدان گل بدن پیچیده و خوندیدم تپیدان گل دپیچیده زن مجر سیاهی در سلاسل دی دوان چشمانش تغم نیمون به گفتا اهل و بیت مصطفان لعین دون کنیزین سیاه مجر و دل باشد مرا مقرون و خون دیدم تپیدان گل بدن
پیچیده بر محمد و علی بیت محمد صلوات. پیشخانی بر قدر مشکل نبود، بفهم شما خسته شدین. الهی که هر دسته که به سر و سینه رسیده، الهی که حوالی علی اکبر امام حسین شود، آشنا با دستان ابوالفضل عباس شود بر محمد و علی بیت محمد صلوات. همه گستاد چین یک زمزمه میکنیم با دوست. زمزم کن به یاد حق، زمزم کن به یاد حق، وصل وفا ده حق طلب، اصل وفا بود علی، زمزم ها بود سید. Go on, go on, go on, go on, go on.
جلوه حسن شاهدین، جلوه حسن شاهدین. الله جلوه حسن شاهدین، برد دل رمیدرا پای با کجا دارد کسه مرغ و شب فریدرا قاصد اگر شنیدی از لب یار و بنده رخصت باز ای شرر میسوز خار زهرا را، ای شرر میسوز خار زهرا را، مشکن ای ظالم قلب زهرا را، ای شرر میسوز خار زهرا را، ای شرر میسوز مشکن ای ظالم قلب زهرا را، در تکاپ و شاد زینب محزون، در تکاپ و شاد، در تکاپ و شاد زینب محزون، تا کند پیدا کنز من را، ای شرر میسوز خار زهرا را، ای شرر میسوز اهل دینت شان خیمه گا سوزان، دود آن میزد تن دریا را، ناصری خامش ناصری خامش این زمان بنگر، چون فلک خواند فتح آن را. حسن جان، حسن جان، یا علی یا علی، یا حسن یا حسن، یا حسین یا حسین، یا عباس یا عباس، یا حسین یا حسین، به مقام شما را بیاور بر محمد و آل بیت محمد صلوات. اللهم صل على محمد و آل محمد. اللهم صل على محمد و آل محمد. اللهم انا نسألك و ندعوك باسمك العظيم الأعظم العز الأجل الأكرم بمحمد و علي الفاطمة والحسن والحسين والأئمة المعصومين من ذرية الحسين. يا الله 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 يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك واكفنا يا قاضي الحاجات يا كافي المهمات انك على كل شيء قدير. هرخی سفارش کردن بیمار دارند، خصوص اگر عنایت کنید سه بار این آیه شریفه رو برای شفای بیماران قرائت کنید. اما یجیب المضطر اذا دعاه و یکشف السوء، اما یجیب المضطر اذا دعاه و یکشف السوء، اما یجیب المضطر اذا دعاه و یکشف السوء. پروردگارا به حق محمد آل محمد بیماران، بیماران صعب العلاج، بیماران سفارش شده و بد نظر از سوء شفای عاجل عنایت بفرما. خدایا فرج امام زمان نزدیک کن، مرا از یاران حضرتش قرار بده، گذشتگان امواج شهدا همه را مشمول مغفرت و رحمت خودت قرار بده. خدایا به حق محمد آل محمد ما را آنی و کمتر از آنی از خاندان پیامبر جدا مگردان. خدایا فرزندان و نسل ما را تا قیامت شیعان محبین اهل بیت قرار بده. خدایا به حق محمد آل محمد رفع گرفتاری و پریشانی از این جمع و از همه مؤمنین و ملتمسین دعا بفرما.
خدایا حاجات این جمع، حاجات مؤمن و مؤمنات به احسن وجه پروردگارا روا بفرما. من نبی و آله الفاتحه و السلام.